سب تو پہلے فیصل آباد چی اس ٹائم بیٹھے ہیں، فیصل آباد کا شو ہے، فیصل آباد کی شان چ انہوں نے میرے ایک چیز سنائی، میں کہا یار اے لازمی تسی یہ کرنی، اج تک ادھر فیصل آباد کی تعریف نہیں کسی نے کی۔ لو جی دوستو سجنوں متروں، کالیوں پیلیوں چٹیوں نیلیوں، ونگیاں لتا لیوں، خالی جیب والوں، ٹوٹے کنا والوں، کانی اکھا لیوں، خالی جیب والوں، ونگیاں لتا لیوں، تانوں ساڈی طرفوں، سجاد بھائی دی طرفوں تے پورے فیصل آباد دی طرفوں دل دی عطا کرائیوں تو بہت سارا سلام ہوئے، خاص طور تے منصور آباد، تارک آباد، سمن آباد، الہی آباد، محمود آباد، افغان آباد، احمد آباد، غلام آباد، شمس آباد، رحمت آباد، نشات آباد، حاجی آباد، جمیل آباد، حیدر آباد، خالد آباد، محمد آباد، کریم آباد، اکبر آباد، سیف آباد، رز آباد، مصباح، گرین ٹون، فیصل ٹون، وابلہ ٹون، حجیری ٹون، سمارٹ ٹون، ماڈل ٹون، مدینہ ٹون، ملے ٹون، لال پوٹون، اقبال ٹون، مسلم ٹون، مین ٹون، یوسف ٹون، والٹن ٹون، گلستان کلونی، نعمت کلونی، تاج کلونی، رفیق کلونی، جناح کلونی، ستارہ کلونی، ڈیٹا کلونی، تمبو کلونی، پیپل کلونی، بٹالہ کلونی، شہید کلونی، نثار کلونی، گلبہار کلونی، وارث پورا، نور پورا، مرتی پورا، گوبند پورا، سندھو پورا، نگہبان پورا، ملک پور، نور پور، بولے چکی، مائی بھی چکی، مہندی ملا، گجر ملا، اسلام نگر، رسول نگر، پرتاپ نگر، ایڈن گارڈن، ایئرپورٹ، اقبال اسٹیڈیم، جنگ بازار، بوانا بازار، کارخانہ بازار، میٹ کمبری بازار، چنیوٹ بازار، میرپور بازار، کچہری بازار، ریل بازار، جی سی یونیورسٹی، زرعی یونیورسٹی، گلبرگ، ڈی گرام، جناح پارک، اسلامیہ پارک، کلیم، شہید پارک، ملت چوک، چناب چوک، گمٹی چوک، آدم چوک، راجا چوک، اکبر چوک، سموسہ چوک، نگینا چوک، اکباؤ چوک، فورا چوک، سمبر چوک، بابر چوک، سلیمی چوک، نور چوک، حمید چوک، چائنا چوک، مدنی چوک، لالمی چوک، لائٹ موڈ چوک، نڑوالا چوک، زیرا کونسر چوک، ریلوے اسٹیشن چوک، جامعہ چیچیا چوک، ہریاں والا چوک، گیٹا والا چوک، سینٹر جیل، گوکو، آدنولا، ستانا، کھانوالا، جی ٹی ایس، لارگیٹا، بھائی والا، گٹا والا، مانا والا، کھڑے والا، جڑا والا، تالے والا، سائیں والا، ٹھیکری والا، جمرہ سمندی، مکوڑا، ککوا، ڈی چکوڑ، ڈائیڈو، ڈوتے، دیکھ کے، رام دھونی، لال گیا، مدرگا، چرام نگر، چنتو، بچنی، اور پورے فیصل آباد کی طرف سلام علیکم۔ مینوں اپنے شہر نال بہت نہیں پیار تے ہے، لیکن اے پیار نہیں ہے، اے تے مینوں لگدا کچھ ہور ہے، چپے چپے نال پیار ہے مینوں اپنے شہر دے، کونے کونے نال پیار۔ جدوں توں سارے شہراں دے ناں جو لے تے، شہراں دے نہیں، محلے محلے دے، ساری جگہ دے، پھر اینڈ تے توں اے کہہ رہیا تے پورے فیصل آباد لو، پورا فیصل آباد تے توں گناتا، میں کہ شاید کوئی جگہ رہ نہ گئی ہوے وچ۔ اچھا کوئی نہیں رہی ویسے جگہ، ایک مرضی پورا کیا سی؟ ہاں کیا ہے، کلیم شیت پارک کیا ہے یار، تو یاد کتا کیتا یار، دیکھ لو فیصل آباد نال پیار ہے، فیصل آباد ساڈی جان ہے، ساڈی شان ہے، ساڈے پورے پاکستان دی شان ہے، پوری دنیا جہاں نام ہے فیصل آباد، زندہ باد۔